مردمے نفلی روچگ ءَ بے حال بو وارت، آئی روچگ پروشی، آیا ہمے وڑیں یا نہ؟ البتہ حدیث ءِ تہا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت: من نسي وهو صائم فأكل أو شرب فليتم صومه فإنما أطعمه الله وسقاه۔ کہ اللہ ءِ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت کہ اگاں یک مردمے بے حالیں روچگیں وارتے یا نوشتے، وتی روچگ ءَ پورا بکن، آئی اللہ ءَ وارینتگ و نوشینتگ۔ دگہ حدیثے ہا کہ اگاں یک مردمے بے حالی حالت ءَ وارتے، آئی روچگ ءَ قضا نے، بزاں بے حال بوتہ، پرچی پرواہ نے، ہچ وڑیں ممانعتے نے۔ یعنی اے نفلی روچگ بی شر یا فرض بی شر، یعنی رمضان و غیر رمضان ءِ روچگانی تہا فرق نے۔ کجام حالت ءَ کہ مردم بے حال بوت و وارتے، رمضان ءِ یا ہنو یکے ششیں روچاں دارگائیں یا ہنچو عام نفلی روچگ یا روچگیں بے حال بو وارتے، آ وتی روچگ ءَ پورا بکن اور آ روچگ آئی بوتہ نہ پروشی اگاں یک مردمے بے حالی حالت ءَ وا۔ اور جمہور علماء نزیک آئی روچگ بوتگ و روچگ نہ پروشی۔ پرچہ حدیث ءِ تہا چویں الفاظ نے کہ اگاں یک مردمے صرف رمضان ءَ بے حال بو وارتے، بلکہ حدیث عام ایں، نفلی روچگی بی شر یا فرض روچگی بی شر، بے حالی حالت ءَ وارتے، آئی روچگ بوتہ، آئی روچگ پرشی نہ پروشیت۔